ڇا داڻا نڪري پيا ڙي. ها داڻا نڪري پيا آهن نه جواني آهي نه ابا جواني جا داڻا آهن نه. جواني. ها باقي جا ڇو. جواني. ها اڙي ڇو بچ. يار تڪڙ ڪريس ڪلاڪ ٿي ويو آهي ڪري ڇا ڪندو. او ڀاء جي تڪڙ نه ڪر ٽڪو ٻڪو اچي وئي وري چوندي سائين سيلون واري مان سان دشمني ڪئي. ها تون هل هاڻي جان ڇڏ. ڇڏيس هي تو تڪڙ ڪر ڇڏيس اخبار کي ڇڏيس. دوست اسان اخبار نه پڙهون اسان جو مٿو ڦري. 70 سال جو پوڙهو 20 سالن جي ڇوڪري سان شادي ڪري ڇڏي. دور پائي موڪارو ملي جڏهن شادي ڪيائين ته ڪيائين تو ڇا هن سان ڇا 70 سال جو ڇوڪرو 20 سال جي ڇوڪري سان شادي ڪئي ڪيائين ته پوء هن نصيب ان نه تون تڪڙ ڪري نه ڇڏين باهه لائس اخبار کي بس باهه لائس ڳڀرو جوان اسان 30 سالن بابا نصيب جي ڳالهه آ نه توکي نٿي ملي تون تڪڙ ڪر. اي فوٽو ڏس ڪيڏي ڇوڪري پوپري لڳي پئي آ ۽ هيڏو پوڙهو ڏسي ته 50 پراڻو 50 لڳو. ها ڪاتو جي آ. اي قلم پڙهڻو پوندو پويون پوء. ڪالم ۾. ها. پوء ڇڏ ڇڏ بس ڪالم کي ڇڏ تون بس تڪڙ ڪر وري پويون ڪالم ۾ وري پڇندو ڪاتو جي آ تون تڪڙ ڪر استاد يار تڪڙ ڪر خدا جو ور توکي دير ٿي ٿي پيا ڇو منجهه گچي پيو آ تون ڀلا. روئين ڇو ٿو ٽڪو آئي ڇا. ٽڪي جي ڳالهه نه دير ٿيندي پيا تون ڏسين ٿو وقت تيز هلندو پيا هڪڙو منٽ به قيمتي آ تون اڃا اهي پراڻي ڳالهين تي وڌو آ يار تڪڙ ڪري. اڇا پاڪي ابتي هڻڻي آ. ابتي سبتي پاسيري جيئن وڻي ئي گهڻيس مون تان موڪرو صحيح نموني مل ته مان اٿان. تون هاڻي ڳالهائڻ بند ڪندي ته لڳ. تون شروع ٿي نه ڪلاڪ اخبار نه ڏسندو وري. تون وات بند ڪر. هل چوپا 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 سائين چوپا نه ڇو هيڏي ڇو نه ٿو مري ڇڙو هڪ ئي جاء تي زر زر ٿي هيڏي ڇا ٿيو. ٽيليفون. ڇڏ يار ٽيليفون کي تون هيڏي پهريون منهنجي ڏاڙهي ٺاهه يار. هلو. بر. اچو اچو مست welcome. ڇا ڪير ڪير ڇڏي نه ڇو ڪير. ٿورو ٿورو ڀرسان ٿيو نه پوء مان ٽيليفون ڪجو مان سيلون تو ايندومانو نڪري. ها ٺيڪ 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 اسڪوٽ ڪرائيندم ٺيڪ. ڪي ڪير هو. مهمان اچن ٿا هوڏو مانجا گهوٽڪي ڏئون. ها. چي ڀرسان ٿيون ته اسٽان تو کڻي وڃجانء. بس تون ڇڏي ٿوري ڇوڪرو موڪلي ڇڏي تون بس تڪڙ ڪر ڇڏ مهمان کي استاد خدا کي مان ڇو ڀلا ايترو ٽيم وٺي ٿو ڀلا مان تو جو ڪو دشمني ٿي مان سان ڪو ڇا ٿي ڀلا. يار. هي استاد سمجهه نٿي اچي وارو ڪر تڪڙ ڪر. ڳالهائي وٺ ڳالهائي وٺ ادا ڳالهائي وٺ اسان ٻڌون ٿا. مونکي ڪتي سان مان تنهنجي سيلون ۾ آيو هاڻي. ڪم ته ڪو ماء پيء جو پٽيل حال آهي ڇا تنهنجي مان هٿ لڳو هاڻي. يار. ٽوال صحيح ٿا. ٻارن واري ڳالهه روئي ٿو. تڪڙ ڪر تڪڙ ڪر. جيئن ٻار ڏ وار ڏا ٺاراڻ تي. يار وارو ڪر. هاڻي بس ڪندي ته منهنجا ڀاء بليڊ وار ته هلائيندي ته بليڊ لڳي. چپ آ چپ آ چپ آ منهنجي پيء جي چپ آ. وري ڇا ٿيو فون. بس ڪر بس ڪر گهر جي فون آ مائي جي. ها جي جي وڏي جي مان سيلون تي بيٺو آهيان. ها ايڏي تڪڙ آ ڇا؟ ڇا ڇا تڪڙ آ ڇو ها بس بس مان وٺي پڄايان پڄايان اچان ادا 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 ٽرال صحيح ٺهي صحيح ٺهي ويو. مان چپ آ مان چپ آ اکيون به ٻوٽيون پيون مان مان چپ هي پاسو تنهنجو لهي ويو آ رڳو 5 منٽ صبر ڪر مان آيم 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 مان آيم آيم. وات بابا وات تڪڙ ڪر تڪڙ ڪاڏي ويو استاد بابا ڪاڏي ويو يار استاد گار گار ڇڏي ڪر يار ماري نمبر ته ملايس استاد جو مان ڦاٿو آ تنهنجي سيلون ۾ يار تڪڙ ڪر يار تون به استاد آ ڇا. هلو. هلو جي. ڪاٿي آ يار. ادا مان گهر ڀاڄي ڏيڻ آيو آهيان ٻارن کي بک لڳي. اچا. ها وري مان اچان ٿو ڪهڙو آ اهو ڏاڙهي جيڪو ٺارايان پيو. اهو ئي ٺارايان ٿو تون جيڪو گهر ويو سبزي ڏيڻي ٿي. ها بس 10 منٽ رڳو صبر ڪر گهر مان ڀاڄي ڏني آ هي مهمان سولي ٿيا آهن اسٽان ٿو کڻي هنن کي گهر ڇڏيان مان اچان ٿو. بابا تون هيئن ڪر جيڪو تڙ بڙ ڪر جيڪو نه تون چڱي نموني سان تڙ ڪري ڪپڙا سٿرا پاء اهو جيڪو ڪريم بريم پوڊر جيڪو پاڻ کي تون هڻي جيڪو چڱي نموني سان خوشبو بشبو هڻي اهو مهمانن کي کڻي ان کي بازار اهو ماني باني کارائي پوء اينجانء هيڏي نه اينجانء ته مان توکي چوانء ٿو لوسي ويڙا هي مان کي پٽو ڏئي پاڻ ڀڄي ويو وري هاڻي موتمري ڪري ٿو بند ڪر فون. ڇوڙ پئي منهن ۾ هڻي تنهن ۾ ائين ڀلا خير هاڻي توبه ڪجي اسان ٻئي ڀيري ڏاڙهي نه رکجانء. هيء ڏاڙهي ٻئي ڀيري نه ڪوڙائڻي آهي، هيتري ٿي وڃي نه، هيء ڏاڙهي جيڪا ٻئي ڀيري ڪنهن سيلون تي نه ڪوڙائڻي آهي. مان کي استاد اهڙو سبق ڏئي ويو آهي جو مان وڏن کي ئي ٻڌائيندومان.